نا۔ پہلے خدا کے گھر سے علی کو ہٹائیے، پھر بعد میں نماز پہ، پھر بعد میں نماز پہ فتویٰ لگائیے، پھر بعد میں نماز پہ فتویٰ لگائیے، پھر بعد میں نماز پہ فتویٰ لگائیے۔ میں سیریس ہو کے تہانوں ویکھاں۔ کی لگے گا تہانوں؟ خوش ہو، تہاڈی مہربانی۔ شعر ایڈا پیارا پڑھیا۔ معراج پر وہ بیٹھا ہے، معراج پر وہ بیٹھا ہے، توحید کی جگہ۔ اے تہانوں کہہ رہے سی ملتان کی داد سی تے۔ تسی دیکھیا جے نا؟ کھلوندے سن نا لوک کنے۔ اوتھے اس واسطے کھلوندے نے کہ اوتھے سارے علماء کرام سن تے بڑی پیاری خیرات دیندے۔ چلو انہاں واسطے وی گل کر لئیے۔ بار بار کہندے نے، ایتھے وی نہ پڑھو، ایتھے وی نہ پڑھو۔ او بھائی گل سن لے۔ اللہ تیرے دماغ تو جالے لاہے۔ معراج پر وہ بیٹھا ہے توحید کی جگہ، ہمت ہے تو علی کو، ہمت ہے تو علی کو جا کر اٹھائیے، ہمت ہے تو علی کو جا کر اٹھائیے۔ ولی کا نور حقیقت چھپا نہ پاؤ گے، نماز روزہ۔ بھائی جان کتھے چلے ہو؟ چادر والے بھائی، میں چھڈنا نہیں ہے، بوہا بند کر لینا باہر کر، کون ہے جا رہے جڑا؟ چیک کرو، جشن والے دن جا رہے، منہ نہ لکاویں بھائی، ادھر دیکھ لے۔ ولی کا نور حقیقت چھپا نہ پاؤ گے، نماز روزہ بغض میں بچا نہ پاؤ گے۔ ہزار سازشیں تو کر کے دیکھ لے ملا، جو حق نبی نے کہا ہے مٹا نہ پاؤ گے۔ جب تک قائم کعبہ ہے، جب تک قائم کعبہ ہے، جب تک قائم کعبہ ہے، نام علی کا زندہ ہے، نام علی کا زندہ ہے۔ علی کا زندہ ہے۔ نام علی کا زندہ ہے، نام علی کا زندہ ہے، نام علی کا زندہ ہے، نام علی کا زندہ ہے۔ قاضی وسیم صاحب کو ٹچ چلنے سوچی نا۔ ہے کہ نہیں؟ ویکھے نے تسی؟ ہیں، انج انج کرو۔ میرے کول مینول نے۔ مینول ٹھیک ہوندے، ٹچ والے صحیح نہیں ہوندے۔ ہر وقت جو آدم کی شریعت سے بڑا ہے، شریعت سے بڑا ہے۔ ہر وقت جو آدم کی شریعت سے بڑا ہے، اس باپ کا بیٹا ہے تو کیوں بھونک رہا ہے؟ لکھا ہے جس کے ٹکڑوں پہ زمانے میں تیرا پلنا، لکھا ہے جس کے ٹکڑوں پہ زمانے میں تیرا پلنا، لکھا ہے جس کے ٹکڑوں پہ زمانے میں تیرا پلنا، یہاں بھی اس سے چلنا ہو، وہاں بھی تو نے چلنا۔ جب تک عرش